السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی جموئی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، مے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توارے توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں، بلے نوارا شروع کنگا ساری اگہ شما مئے چینل چرے توارے توکا نوک اتیں، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و اے نوارے سرا یک لائکے ہم الما بجنیں۔ بیا بندات کنیں وتی نوارے ٹائٹل ءَ۔ مئے نوارے ٹائٹل ایں استاد نصیر احمد کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ البم نمبر 13 شنگ و تالان کتگ ءَ ساحر پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ دل ءَ سمبہیناں۔ نوں شمارا سرپدی دیں کہ استاد ءِ سوت کجام اتاں و شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوت ایں ٹیٹل بیا منی وابانی کورس ءَ جتگیں و شاعر بوتا اسحاق خاموش۔ دگہ یک سوتے تو یات منا کاہے من ہر کجا، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک سوتے دیدگاں داراں بیا ترا، شاعر بوتا قاضی مبارک۔ و دگہ سوتے روچ ءَ نگندی واب، شاعر بوتا منیر مومن۔ و دگہ یک سوتے تئی کہ آہگ ءِ احوال فرشتہ، شاعر بوتا میر عمر میر۔ و دگہ یک سوتے بالی مرگاں گندے، شاعر بوتا زبیر مختار۔ و دگہ یک سوتے شپ ءِ ماپراں گوں، شاعر بوتا منیر مومن۔ و دگہ یک سوتے اللہ مئے دل ءِ وابیں زہیراں، شاعر بوتا عبدالعزیز الہین۔ دگہ یک سوتے گالوار دردانگیں، شاعر بوتا انور صاحب خان۔ دگہ یک سوتے وابانی امل بانوریں، اے کورسا جتگیں، شاعر بوتا منظور بسمل۔ دگہ یک سوتے یل دے وتی نادانی ءَ، شاعر بوتا شبیر گریب۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی تاون خار بوتا تربت النعیم میوزک سنٹر و اشی میوزک اظہر حسین ءَ کتا و پروڈکشن وسیع بھائی بوتا، ردم ارشد علی ءَ کتا، گٹار کتا صفدر علی ءَ و بینجو عثمان بلوچ ءَ، ریکارڈنگ ساؤنڈ کرافٹ اسٹوڈیو ءَ کتگی و ریکارڈسٹ بوتگی علی اکبر، عرفان قریشی، ماسٹر ریکارڈنگ حاجی آنل ماجد، ترتیب راشد ناز۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نواریں سرا شمارا سرپدی لوٹی، گڑا مئے چینل چرے توار ءَ المی ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔